بلوچستان کے ضلع کیچ کی تحصیل بلیدہ میں قومی اور صوبائی اسمبلی کے آزاد امیدوار ڈاکٹر محمد ایوب بلوچ کا بلیدہ آمد۔ بلیدہ آنے پر عوام کی بڑی تعداد نے استقبال کیا۔ منعقدہ شمولیتی پروگرام میں سلو بلیدہ میں ڈاکٹر محمد ایوب بلوچ کارواں پر اعتماد کا اظہار کرتے ہوئے سینکڑوں افراد نے شمولیت اختیار کر لی۔ شمولیتی پروگرام میں اہل علاقہ سے تعلق رکھنے والے لوگوں کی بڑی تعداد نے شرکت کی۔ شمولیت کرنے والوں کا تعلق میناز، الندور، سلو، بٹ، ریکو اور دیگر علاقوں سے تھے۔ بلیدہ کے بزرگ شخصیت حاجی عبدالصمد نے کہا، بلیدہ زامران کو کئی عرصہ ہو چکا جو بنیادی سہولیات سے محروم ہیں۔ روڈ، اسپتال، اسکول اور دیگر بنیادی سہولیات سے محروم رکھا گیا ہے، جس سے عوام شدید اذیت سے دوچار ہے۔ اس موقع پر بلیدہ زامران، مند، تمپ تا پنجگور کے قومی اسمبلی کے امیدوار اور پنجگور شہر سے صوبائی اسمبلی کے امیدوار ڈاکٹر محمد ایوب بلوچ نے گدروشیا پوائنٹ سے گفتگو کرتے ہوئے کہا۔ لوگوں نے کہا، ڈاکٹر محمد ایوب بلوچ واحد نوجوان شخصیت ہیں جو انہوں نے محرومیوں کو دیکھتے ہوئے اہم فیصلہ کیا ہے، جو نوجوان طبقہ اس عمل کی حمایت میں آگے ہیں۔ ما علاقہ تا الحمدللہ وتی سیاسی ایکٹیویٹیز شروع کرتگاں۔ پنجگور بہ بی، پروم علاقہ بی، پنجگور مختلف علاقہ بہ باں، یا کہ ادا سے بلیدہ زامران بہ بی، ما مختلف مردماں ہم ملاقات کرتگاں۔ اور مرچی الحمدللہ مئے یک شریں بہتریں شمولیتی پروگرامے ہم بوتا۔ الحمدللہ علاقہ معززین، نوجوان، بزرگ اور ہستیں مختلف طبقہ مردم یا ہستیں آیاں شریں اندازے شمولیت کرتا، جو ہمے قسم پروگرام چلگا ایں، دیما ہم انشاءاللہ تعالی مزید تیز باں۔ جی الحمدللہ نوجوان گوں ما شریں اندازے گونا اور نوجوان دیما ہم گون باں، خصوصاً تعلیم یافتہ طبقہ یار من گوشی کہ شما وتی ترسا مثلاً شن کہ چی بکنے۔ ما الحمدللہ یک تعلیم یافتہ مردمے اوں و تعلیم خدمت گاریں مردمے اوں کہ مثلاً شما تعلیم خدمت کنگا اوں اور منی تعلق و تعلیم پڑا ایں کہ من گوشی کجا نہ کجا یک تعلیم یافتہ مردمے دیما بے۔ آ مثلاً کجا ہر علاقے تا مشین تعلیم یافتہ مردم، سمجھداریں مردم، ہنچیں مردم کہ خوف خدا بہ بی، ہنچیں مردم کہ بزاں دنیا سیاست تا بزاں، علاقے سیاست تا بزاں، نیشنل، انٹرنیشنل تمام حالات آ معلوم بہ بی اور وتی عوام واسطہ شریں اندازے خدمت نیت تا بے، ادا لوٹ مار نیت تا مئے، بلکہ خدمت نیت تا۔ اور ما امید کنیں کہ بلوچستان مردم انشاءاللہ تعالی شریں اندازے ای قسم نوجوانانا یک ریسپانس دیں۔ آئی ءَ انشاءاللہ تعالی ما ہمیشی ءَ گندگا اوں کہ تعلیم یافتہ ءَ، قرآن حافظ ءَ، درس ءِ نمونہ چی مارا بہتر محسوس بوگا ایں۔ یا انچو وقت گزران ما ایشاں نوں پیریں مردم تاں، بلے ما یہ ووٹ ہرچی کہ بوتگاں، ایشاں چی مارا ہچی پیت نہ رستا۔ و امیدی نی کہ مارا انونی بغیر ایشیا تو دگہ ہمے کہ آہگا ہاں، امید اگاں ای نی کہ پدا نوں تبدیل بی، تبدیلی دگہ مچین مارا نی۔ و امید ہمیش کہ انشاءاللہ کہ یہ دیما بے، انشاءاللہ امید و کشا حکم خدا کہ تبدیل بدل باں۔ ڈاکٹر صاحب یک تعلیم یافتہ مردمی، آئی حقا بیاہن تو ہر دیما بیاراں، وتی لیڈراں بہترین بہترین لیڈر یک تعلیم یافتہ نام کناں۔